اسان جي ننڍي نالي واري آقا جي لال حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جو پسينو مبارڪ ايڏو برڪت وارو هو جو اما عائشه فرمائي ٿي، جنهن ڪپڙي کي منهنجي محبوب جو پسينو مبارڪ لڳندو هو، اهو ڪپڙو ليڙون ليڙون ٿي ويندو هو، ڳري ويندو هو، پر ان ڪپڙي مان منهنجي محبوب جي پسيني مبارڪ جي خوشبو ختم نه ٿي. پسينو مبارڪ ڪيڏو برڪت وارو هو. هڪ ڪراڙي مائي ام سليم سائين جن جي دعوت ڪئي، سائين جن ان جي دعوت تي آيا. تڏڙي تي سائين جن ستا پيا ها. سائين جن جي جسم مبارڪ مان پسينو مبارڪ موتين وانگر ٽمي پيو. ان ڪراڙي ڇا ڪيو جو سائين جن جو پسينو مبارڪ ڪپهه سان اگهندي اها نپوڙيندي شيشيء ۾ وجهندي پئي وڃي. ماين چيو، اما هي ڇا پئي ڪرين؟ ڪراڙي کلي ڪري چيو، توهان پنهنجي پٽن کي شادي تي دنيا جو عطر هڻنديون، پر مان پنهنجي پٽڙي کي شادي تي محمد مصطفيٰ جو پسينو مبارڪ. جڏهن ان ڪراڙي مائي جي پٽڙي جي شادي ٿي، سائين جن جو پسينو مبارڪ شيشڙي مان تيلڙي ٻوڙي پٽ جي لٽ ۾ جسم کي جو آئين ته سڄو گهر معطر ٿي ويو. اما هيء خوشبو تو ڪٿون آندي آ؟ ڪراڙي کلي ڪري چيو، هيء دنيا جي دڪان جي خوشبو ناهي، هيء نبي آخر الزمان جي خوشبو آ. امام غزالي فرمائي ٿو، ستن خاندانن تائين جيڪو به ٻچو ام سليم جي گهر ۾ پيدا پيو ٿئي، ان ٻچي جي جسم مان محمد مصطفيٰ جي پسيني مبارڪ جي خوشبو پئي اچي. پسينو مبارڪ ڪيڏو برڪت وارو، اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جا وار مبارڪ ڪيڏا برڪت وارا ها. مديني ۾ هڪ ڪراڙي صحابياڻي سائين جن جو وار مبارڪ دٻليء ۾ سانڍي ڇڏيائين. حڪيمياڻي ٿي وئي. جيڪو به مريض اچي پاڻي پي وڃي ته خوش ٿي وڃي. سچو سبحان الله. صحابه فرمايو، اما تو وٽ ڪهڙي دوا آهي؟ ڪهڙو تو وٽ نسخو آ؟ ڪهڙو ڪک پئي پاڻيء ۾ ملائي؟ ڪراڙي کلي ڪري چيو، ڇا جون دوائون، ڇا جا نسخا، ڇا جا ڪک؟ مون وٽ تنهنجي محبوب جو وار مبارڪ سانڍيل آ. جيڪو به مريض مون وٽ ايندو آ، مان سمجهان جو هو وار مبارڪ پاڻيء جي پيالي ۾ ٻوڙي، اهو پاڻي جو مريض کي پياريندي آ ته وري زندگي ۾ اهو مريض بيمار ڪونه ٿيندو آ. وار مبارڪ ڪيڏا برڪت وارا، اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جو ڪرتو مبارڪ ڪيڏو برڪت وارو هو. اما عائشه فرمائي ٿي، مديني ۾ ڪنهن مائي جو ڪو ٻار بيمار ٿيندو هو ته اهو ٻار مون وٽ کڻي اينديون هيون ته خوش ٿي ويندو هو. سچو سبحان الله. اما تون وٽ ڪاڙي ستي هئي، جيڪا ٻار کي پياريندي هئينء. تو وٽ ڦوڪ جو سامان هو. اما عائشه فرمايو، ڇا جي ستي ڇا جي ڦوڪ؟ مون وٽ پنهنجي محبوب جو ڪرتو مبارڪ سانڍيل آ، جيڪو به مايون ٻار کڻي اينديون هيون، مان سائين جن جي ڪرتي مبارڪ جي هيء ٻاهوري مبارڪ پاڻيء جي پيالي ۾ ٻوڙي، اهو پاڻي جو ٻار کي پياريندي هيس ته وري زندگي ۾ اهو ٻار بيمار ڪونه ٿيندو هو. ڪرتو مبارڪ ڪيڏو برڪت وارو.